تنهنجو ٿو پاڙو، هڻان ٿو مينهن جو واڙو. توکي اڳياڙي پوياڙي، ڏيندس کير پيو لاڄاري. او توکي اڳياڙي پوياڙي، ڪيو ڏيندس کير پيو ڄاڻي. تنهنجا ايندي ويندي ديدار پيا ٿيندا، سهڻي سهڻي توسان پيو پيار ٿيندا. بس آهيان تنهنجو ٿو پاڙو، هڻان ٿو مينهن جو واڙو. توکي اڳياڙي پوياڙي، ڏيندس کير پيو ڏياڙي. جاناري جاناري. اهو لوسي آهي ڪهڙو ڙي صبح شام ويهي گانا ٿو چوي وسايان ٿو تنهنجو پاڙو هڻان ٿو مينهن جو واڙو وري کير ڏيندس توکي ڏهاڙي متبر اڇا اهو اسان جي پاڙي ۾ واڙا ٿو هڻي وري هتي کير ڏيندو هئس ڪلام ٿو چوي گانا ٿو چوي اهو ان کي ڪو چوڻ وارو نه آهي ڇا ڀلا جاناري. اڃا به نٿو مڙي مان ڏسانس ٿو هن کي جانا ٿو ڪري وري جاناري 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 ٿو ڪري. اڇا هتي جيڪو آهي سو عزت وارا ماڻهو هتي اسان کي جيڪو آهي سو الائي گهڻا وقت ٿيا آهن اسان اهڙو ڪو لوفر ماڻهو نه ڏٺو آهي هي هاڻي ڪلهه ڪلهوڪو ڏينهن هتي مينهن جو واڙو کوليو آهي وري ڪلام ٿو چوي ته مان وسايان ٿو واڙو مينهن جو پاڙو الائي ڇا ٿو چوي مان هن کي ڏسان ٿو هي واڙو آهي نه. وسايان تنهنجو ٿو پاڙو، هڻان ٿو مينهن جو واڙو، هڻان ٿو مينهن جو واڙو. توکي اڳياڙي پوياڙي، ڏيندس کير پيو ڏيهاڙي. توکي اڳياڙي پوياڙي، ڏيندس کير پيو ڏياڙي. ٺٺ محبت ٿيندي ٺٺ ٿيندا. بابا ڪم به ڪري وٺ ڄاڻ مالڪ به پوئتو ائين نه ته بيعزتي ٿي وڃي. ها استاد ڇا حال آ با؟ بابا سيٺ ڪم هلي ٿو با؟ خوش ٻيو خير ٺيڪ ٺاڪ. بابا گانا وانا مونکي ڇڏ بابا ڪم ڪار ڪر پنهنجو ڪم ڪر. بابا هي ڀوري ۾ ڪاري ۾ هي کير بس ائين ڪڍي ڇڏيا ته مانسي. تون بس دلجاء ڪري کٽ تي ويهه ته مان هي ڪم کي پٽيان ٿو. گانا به گهٽ چئو. هي محبت هلندي پئي. گانا هلندا ته مزدور سائين ڪم ڪندا نه. هائو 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 سائين هائو. آهي ڪاٿي اهو؟ اڃا به نٿو مڙي بد فضيلت. اڙي هيڏي هوء هيڏي هوء هيڏي هيڏي. ها ڇا آهي؟ اڳياڙي پوياڙي ته پٽ توکي چوڻ وارو ناهي ڇا ڪو ڙي. اڙي هٿ ڪڍ ڙي هٿ ڪڍ بيستا ڀيڻ هي ائين هٿ ٿو وجهين مزدور ٿي ويو آهان. شڪر ڪر مان توکي هٿ وڌو آهي اڃا جو مان ڏي ڏنڊو هڻان يا ڪلهي ۾ ته مري پوين ها نڀاڳ. بابا تنهنجو ڪم ڪهڙو آهي اڙي ٽپيو ڪيئن آهين مسئلو ڇا آهي. اڙي مان کي ته اهو ته اڳ ۾ ٻڌاء ته اهو چوي ڪير پيو ته مان تنهنجو هڻان ٿو مينهن جو واڙو پاڙو ڌوڙ ڇا اهو ڏهاڙي کير ڏينداسين اهو. مان اهو منهنجو پيارو آواز هيو. تون چئي پيو ڪلام ڪلام تون چئي پيو نه. ٻه چوان پيو نه ڪلام مسئلو ڇا آهي مسئلو ته ٻڌاء نه ڇا مسئلو آهي. هتي منهنجو پاڙي ۾ گهر آ سامهون منهنجا ٻار آ ٻچو آ ننڍو آ وڏو آ اڙي پڪي آ پوڙهي آ جوان آ ڪنواري آ تون وري چوين ٿو ته مان هڻان ٿو مينهن جو واڙو تنهنجو وسايان ٿو پاڙو کير ڏيندو مان ڏهاڙي اڙي ڇو ڙي اسان اهڙا ماڻهو آهيون ڇا. ڀلا گهر واري منهنجو گانو پسند اچي ويئي ڇا؟ چوي پئي نه مائي مان واري چئي ڏاڍو ڀلو آواز اڙي وري خوش ٿو ٿئي خوش ٿو ٿئي. اڙي تعريف تعريف هلي پئي نه منهنجي تعريف. ميون کول ميون کول. بابا مهر مهر هٿ نه وجهه ڏس هيڏي. واڙو پٽ هتان. بابا ڪير ٿيندو آ تون مالڪ آهيو. بابا تو واڙو پٽ هتان هلي ڪاٿي ڏي سامان کڻ پنهنجو ميون ڇو. سامان بيستو تون ٿيندين هروڀرو هيڏي سامان هٿ نه وجهه. مالڪ ڪاٿي آ هتي تون جيڪو داداگيري ڪري ميون ٿو ڇوڙين. نه مالڪ ڪاٿي آ مان ان سان ڳالهائي ٿو توکي مان ڏسان ٿو. مالڪ آهي ڪاٿي. توکي ٻارن کي گانو پسند آيو آ نه. وري به ٻارن جو نالو ٿو وٺي. وري به ڳالهه ٻڌ نه منهنجي ڳالهه وڙ ته نه نه وڙ ته نه نه. بابا ڳالهه ٻڌ نه. گاني جو شاعر ٻول اهڙا چيا آهن وسايان ٿو تنهنجو پاڙو هڻان ٿو مين جو واڙو توکي اڳياڙي پوياڙي کير ڏيندس ڏياري. اڃا منهنجي منهن تي به ڪلام چوي ٿو مڙي نٿو. مڙي نٿو. ڳالهه اها آهي ته. مالڪ ڪاٿي آ واڙي جو. بابا مالڪ اچي ٿو تون ڳالهه ڪر بس کائڻ واري ڳالهه ڪر نه. کائڻ واري ڳالهه اها آهي ته پنهنجو هتان جو ڪاسو هي ٽيٽي ٽٻڙ کڻ، هي مينهون پنهنجا کول، هي واڙو پنهنجو پٽ، اسان کي نه کير کپي، نه اهڙو پاڙو کپي، نه اهڙو واڙو کپي. صاحب مان هن لکين رپين جو واڙو ڇو پٽيان توهان پنهنجو گهر پٽيو نه. اڄ مان چيو هتي ابن ڏاڏن کان وٺي گهر آ تون ڪلهه ڪلهه هتي واڙو کوليو آ مينهن کول. ڏس ڏس هيڏي مينهن ڏس مينهن هٿ نه وجهه. مان ته مينهن کول واڙو ڪري ڪهڙي ته منهنجي. منهنجي ٽوپي لاٿي مان ٿو چوان منهنجي مالڪ گهر ٿو ساڙ ٿو مان مينهن هٿ نه وجهان مالڪ هي لکن جي مينهن اٿئي. ڏسان ٿو اچان ٿو توکي هيڏ ڇڏ. ها هل. مان ڏسان مالڪ سان ڳالهايان توکي مان هتي ڏسان ٿو. ڏس مينهن ۾ هٿ وڌي فيصلو ڪندو مانء. ڇا چئبو جانا ري جانا ري. من ڇا ٿو. سلطان ممتاز ملائي صحيح چيو آ لک لعنت هجي اهڙي ماڻهو تي جيڪو اسان کي پسند نٿو ڪري. ها ڀاڙو نه پٽيندومانء ڀلي اچ تون گهراء جانا کي گهراء. اڙي اسان هي تنهنجو پاڙو آيو آ ته تعريف ٿا ڪيون اچو ڙي اچو کير وٺو. غيرت اٿئي مٺ غيرت مٿي تي چڙهي وئي آ. واڙو ڪيئن ٿو پتي ڪلام چوندس پيو. اهو ڪهڙو هيو گانو يار. وسايان تنهنجو تو پاڙو هڻان ٿو مينهن جو واڙو.